السلام عليكم ورحمة الله وبركاته. وحاس في الله فوق جرة عبد القادر حاشي شيخ أيام كدوين يا كتاب كأي نوب الله بدونا إقناع المؤمنين كبر الصالحين شيخ عبد القادر كدو واي واي ما قلت عن سوما ما شاء الله شيخ ما قال كدو الحمد لله رب العالمين الحمد لله حمدا طيبا مباركا فيه حمدا يوافي نعمه ويكافئ مزيده الصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد خاتم النبيين والمرسلين وعلى آله وصحبه أجمعين اللهم نور قلوبنا بأنوار معرفتك وافتح لنا فتوح العارفين وهب لنا ما وهبته لعبادك الصالحين واستعملنا في طاعتك واجعل لساننا رطبا بذكرك يا ذا الجلال والإكرام. الحمد لله رب العالمين وحمد لله من دونا كتاب كان الوين او مهم كان منتفع ان شاء الله تعالى لمن كان شغلنا وقت كان كتاب هذا انفع هيا لنقى وفكي عن عادي اهين وقلبي سأما قال شدي سأما قنتي سأي وحقلين وحل يرى هذا خير كأما تبرك أما توصلك إنه كده وضو كي سمين هاي اللفتي سنة طريقة مناسب كا أو كو سمين كرا أو كبرتو كتاب كان وحا كو إذل مغان كي إسلام كا لقصوا بلاب الرسول عليه الصلاة والسلام وقت جيسي هي الصحابة دي سيدة يولا نغمين إلا وقت كان هدا عن شوقنو انتاز حمالة شرعي عائمة الإسلام dadkii diinta islaamka ku soo sameeyay tadwiinka iyo saldhiga iyo kaydka oo ilaahay uu wakiishay diintiisa oo kuwa maanta oo kuwa rasuulka calayhi salaatu wasalaam oo ku sheegay warasadii ambiyada inay yihiin oo culummadii ahaa saxaabadii rasuulka ilaa waqtigan hadda dadkii xamalatu sharciga ahaa dhaqankoodii ayaga dhexdooda say ugu dhaqmahayeen say iskula dhaqmahayeen iyo sida ay sharciyada ugu dhaqmahayeen iyo waxa dhaqanka sharciyada qaabka loogu dhaqmi karo iyo waxa ay tahay intii oo dhan ayaa kitaabkan ku idil maraajicda islaamka oo dhan baana wax walbaba loo celin doonaa marka markii aan hadda kitaabkan insha allahu tacaala ilaahay noo suurageliyo in aan baranno ama dadiga halkaa sheekhu uu ku ururiyey aad ogaato waxaad ogaanaysaa dhaqankii islaamku wuxuu ahaa dadkii shareecada islaamka ilaahay u wakiishay u dhiibay sidii ay u soo dhaqmeen iyo sidii ayagu iskula dhaqmahayeen iyo kuwii ka horreeyay say iskula dhaqmahayeen tacliimkooda iyo ixtiraamkoodii iyo tabarugoodii iyo tawasulkoodii iyo istikaasadoodii intii oo dhan baad ku baran haddii ilaahay yidhaahdo marka kitaabka sheekha khayr allaha siiye wax fara badan oo wax loo baahan yahay iyo weliba maraajicdoodii oo aan hal shay oo laga hadli karaa aanay ku jirinin masalo walba ama xukum walbaba meeshuu kasoo naqliyey oo u tiiriyey oo shareecada ummahaadkeedii wadaa ayuu meesha noogu sameeyey insha allahu tacaala waxyaalo fara badan oo kitaabka waxa ku yaal oo dhan insha allahu inta badan waa akhrisan doonaa wixii aan ahayn waxyaalaha dabdabdiga ah iyo ashcaar badan oo iska shawaahid ah oo wax markaas meesha uu ku dhigay shawaahid ahaan uu sheekhu u keentay kuwaas waxay isaga badan doonaan in la iska dulmaro laakiin waxa maqsuudka dhammaantiis waan akhrisan doonaa ilaahay haddii uu yidhaahdo sheekha kitaabka iska leh waa taqaaniin waa sheekheena weyn ee loo yaqaano sheekh cusmaan xidig sheekh cusmaan bin sheekh cumar bin sheekh daawuud almashhuur bisheekh cusmaan xidig kaas weeye alashcariyi shaaficiyi alceeriyi markii xitaa degaankiisa wax badan baad maqasheen carab
الفلانيين اللي ليه رجع بعشائر دي عربت هاي والدقمدي او كل شيء لون اسماعيل هيو مركا والدقمدي او تجنا تجنا شيخه لكن واحد من شديسه حمر ما يقوم بالنيضه سيدا قايبته وراء وكتاب كلفتيسه مركا سيرة دي سيلاقاها الله هيو هي تاريخ دي في ماشي وحبرتي قابك وحبرتي وحاصرنا وكتاب كأنان هرتيسة ايو مثلا بشيخ قصو يرى قادا يا القصو يرى ديها هيا انا اقول لكن هذا قيبت مقصودك يعني ان شاء الله تعالى ايام بلابانينا بسم الله الرحمن الرحيم بسم الله اله اسم كيسة اللي هي الرحمن الحريص تعام كالها اللي هي الرحيم الحريص خاص كالها بان ابتدئ كتابي وهو ألف كتابي بسم الله إله اسم كيسان بلابا عن كتاب كيغا كب لابن وحيغا كلا عن كب لابن عنضا إذا كب لابن اللي هي الرحمن الحريص عام كالها اللي هي الرحيم الحريص خاص كالها بس مرضو وي أحكام بلانتهي وي حكم بلانتهي وي معاني بلانتهي الحمد مهدى لله إلهي أسوك ناضي اللي هي با حمد إسكالي بديع السماوات والأرض فماذا هي أرضبت بالعبي أيضو أنا عندنا وقد ينيمين أدو هذا مركات شيء سمعين يسوحا لقيا با إن الله بها الشيء قان أول سانة اللو سمعي يسان أبدل قاري قان سانة أسمع يسمع سان أبدل لكن إلهي وحيابها وأبو ريعنا وقد ينهي وهو الرئيس مجره سماد يا أربابا أسوان عنده وقدين الوجه الرئيسي اللي هي بلعبي بعد ما حد يسكله الذي إلهي عمد أي عمنتي بركاته الكائنات كتابك وحى الله قال الله يا مجد عيسى تبارك بدر وحى الله إذا إغناء المؤمنين بتبارك الصالحين مؤمنين تألوقا إيوه صالحين تبارك الله تبارك وحوياي يا قابك الله سمين إيوه عدة سمين كرتية عدة لغو سمين كرو مركا وبراعادي أو كتسين هيا أو شيخو يو لفظي قاسو سيبري أديكسين هيا الذي إلهي عمد أي عممتي بركاته بركات كيسية خير بركة واحد اللي إلهي هدى قارينا الكائنات وشميرت أي شملسي أروريسي رحمته نحريستيسو أصناف المخلوق أصناف المخلوقات مخلوقة نوعية ديسة أما دمانت تيرة ديسة محمد ديسو أي شملسي الله أسان مهدين هيا وأشهده وحان قراء أن لا إله إلا حق الله عبدا موجود نصنه إلا الله إله موية اللي هي الملك إيه بغكاها أما مالكاها وحاسيك صورة يوضنا سؤولها الحق المبين الذي إلهي أنزل الدجي كتابه كتاب كيسة قرآن كا مباركا مباركا حاله يهب الله بركي وهدى للعالمين هنون بدوه عالم كأسره كتاب كيسة دجية ومباركة واشهده وحن قراء أن سيدنا محمدا عبده إنه يهيب عن قراء إلهي أدون كيسي ورسوله إنه يهيب عن قراء وسفيه كي أو دورتي من خلقه إنه يهيب عن قراء وخليله كي أو لا إلهي إنه يهيب رسول كيسو ايان غير حاجة شرع واجدي نبيه لأمته أمدي سي بفعله يوم قاله بو التبرك به وكذي فعل كيسة ايا اراه دي صلى الله عليه ايا رسولك ودتك التبرك رسولك اللفتي صلى الله تبرك وكذي يلو يوى نكتا يا حديث الرسولك وبفعله يوى بقوله يوى به إغراره إنت بقى تبرك جيسا سيده وقصه عن رسولك داي هده هده قاري دونتا يوه بسائر عباده الصالحين الدوم مديسا إلهي الدوم مديسا كلاو وصوهر يوردان تبرك قوضا رسولك يتشدين يي ومديسا وتشدين يي فعلك فيها مقالة دي صلى الله عليه وصلاة النحريس يا الله والسلام النبت جليو على سيدنا هات محمدنا ها بركة وجود كونك موجود كونن بركضو دي احا وساحب المقام المحمود احا مقامك الله مهديوه ومال انت حشرك الله مهدينا جو ساحب كيدي احا والحوض المورود درك الوأرور هجو
ama toga lagu aroorin ee laga cabahayo qofka cabana maalinta uu sanood oomaynin saaxibkeeda saaxibkiisa aha walli waal macquud aha calanka waa mahadin haya maalin oo cid walba ay hoostiisa istaagayso alladii rasuulkii man laada bihi qofka hoos kalaa naala u gala u gaarin albuqyata iyo almaqsuud cidda hoos kashaa ay gaarahayeen buqyada ama faa'idada wey iyo maqsuudkooda ay gaarahayaan ciddii hoos kashaa adduunkana waman iltijaa qofka hoos kala ila allaahi ilaahay bijaahihi ku hoos kala rasuulka jaahiisa qofka ilaahay ku hoos kala saara uu ahaanayay maqbuulan oo kayra marduudin min la aqbalay oo aan la ridinaynin uu ahaanayay wacalaa aalihi salligaas iyo salaamtaas oo ahaato wa asxaabihi ha ahaato masaabiixi lwujuudi xidigaha koonka saxaabadii iyo aalkii ahaa watabiciina allahum biixsaanina ha ahaado cid alla ciddii wanaagga ku raacday saxaabada iyo aalkaas iyo rasuulka salliga iyo salaamtaas oo ha ahaado ilaa yowmi lmawcuud ha ahaado ama ilaa yowmi lmawcuud raacday ilaa maalinta qiyaamaha wixii wanaag ku raaca oo dhan salliga iyo salaamtaas oo ha ahaato ama salliga iyo salaamtaasu ilaa maalinta mawcuudka oo laysku yabahay oo qiyaamada ha ahaato ama bacdu fa innanaa buu yidhi sheekhu annagu fii zamaanin baan ku sugannahay waqti saara alxaqu fiihi qariiban oo ahaaday xaqu ou noqday wax aan cidino ogeyn oo qariib ah wax aan cid gacan helaynin oo qariiba xaqii ou ahaaday waasaan taagannahay walmutamasiku bihi xaqa kan haystaana bariidan oo ahaaday mid la eriyey oo la fogeeyo madruud ah laysa lahu aniisun cido uu heshada aan helayn walaa sidiiqun xamiimun saaxiib jecel ama uu jecel yahayna aan helaynin baan waqtigaasaan joognaa fataktanifuhu ay hareereynayso alwuxshatu kelinnimadu keliga uu ahaanayo qofka xaqa haystaa iyo wahumumul wuxdati kelinnimada hamigeedu uu hareerayn fayashuddu markaasu wuxuu ku ishaadahayaa billisaani xaalihi lisaanulxaal iyo lisaanulmaqaal maqaalka lisaanulmaqaal waa wixii aad ku hadasho lisaanulxaalna waa waxa macnahaagu tusinayo qofka macnihiisu tusinayo imaamulkhadaabi hadalkiisii siciirkaasoo ku leeyahay qofka ma ahan qariibnimadiisu cidlanimada qariibnimadu cidlanimada ma ahan walaakinaha wallahi fii cadami shakli weey markaadan haysanin cid kula nooca manhajka muctaqidka dhaqanka markaadan cid kula nooca haysanin waa markaas marka aad qariibka tah qariibka waa markaas markaa tah markaas adoo dadkaagii dhex jooga ayaad qariib ahaanaysaa sidaasi waa u leeyahay ama usaradaydiiyo ehelkaygii dhex jooga ayaan qariib ku ahay u leeyahay wuxuu leeyahay idinkaa kale oo ka mid ahaa dadkii waa wanaagsanaa adduunyada asagoo iska fogeynaya catabtu cala addunyaa adduunyadii baan haydaartayay ama nacay lirifcati jaahilin baa ku nacay jaahilka koruqaadkiisa kor u qaadaysay wa qafdi lidii cizin iyo hoos u dhiga ay hoos u dhigayso qofka wanaagsan adduunyada saasaan ku nacay buu yidhi faqaalad waxay tihi ayadii adduunyada markaas horta khudul cudra war horta cudurdaarka iga aqbal qofka fiicanna waxaan u tuurahayo qofka xunoo jaahilkaana aan kor ugu qaadahayo bal horta iga dhigayso oo macdiradeeda aqbal banuljahli amri dadka juhalada ah waa aniga caruurtaydii bay tiri adduunyadii lihaadaa rafactum saasaan kor ugu qaadahaya waa caruurtaydii waa halu tuqaa dadka carsida iyo sharciga iyo wax ilaalinta luhuna amnaau darat iyo lukhra naagta layla qaba caruurteedii weeye bay tiri dadka fiican adruku awlaadiya mutuura baycatan wa arbacu awlaadan lidarat iyo lukhra marka caruurtaydii miyaan ka tegin ayagoo gaajo u dhimanaya naagta layla qaba caruurteediina
ma kor baan u qaadin oo waxbaan siin maya ma suroobaysaytid ha marka caruurta aakhira anugu ma rabe anigu adduunya la yidhaahdaayo kuwa juhladaha caruurta idiya bay tiri day hadda waa waqtigii hadda la joogo qof alla qofkii ahlulxaqa oo maanta oran karaba waxaasu waa xaaraam ma banaana xuduudu shareecan fiirinayaaba qofka yidhaahdo cidlow keligii taagan yahay waad ogta dad magac diineed wata oo beenuhuna waxa weeye waxay wataan adduunyadii iyo waxeedii bay wataan waqadkaa surad buu yidhi aag sheekhu fiihi waxaa batay adduunkan asxaabu dacaawi walfitan dadka wax sheeganhaya daaciyaal baanna diin baan wadnaa dad kale ama dadka wax sheegan iyo walfitani fitnada dadkeedii baa batay taraa waxaad arkaysaa axaduhu midkood yadaciinow sheeganayo buluuqa rutbatlijtihaadi ijtihaad mujtahid inuu gaaray inuu sheegan wahuwana laa yacrifu arkaana salaada shuruudaha weeyaataa salaada shuruudeedii arkaanteedii ma garanayo waana ijtihaadahayaado wuxuu leeyahay xukum walba anaa ku ijtihaadahay hay-aatu salaad ma garanayo shiiku shiikh hadda melo noolo hadda noolo waxaan hadda taagan buu arkaay oo runta ah mana aha wax hadda takmiine waa runta waa saas lafdiga uu ku dhawaaqaya ma yaqaan ijtihaadna wuu sheegan wa taraa waad arkin bau yidhi man yusamuunahu muftiyan ruux mufti lagu magacaabin oo wax walba isaga la weydiin wa huwa lam yatacallam uusan baran kayfiyatu izaalati nijaasa nijaasada soo isaga zuuliyana ma garanhay wa shuruudi lgusli wanaxwiha qaabka u mayrto oo janaabada u mayran lahaa ma yaqaan waana mufti fayftihi wuu ufadgoonhaya birayihi ra'yigiisow bicawiisi lmasaa'ili wa daqaa'iqiha masaa'isha adagoo cawiiska iyo midda daqiiqada hoose ayuu ra'yigiisa uga hadlahaya wayurshidu nnaasa buu hanuuninayaa dadkii bizacmihi asaga sheegashadiisa ku hanuuninayaa wahuwana fii dalaalin mubiin baadi fag oo tagtayna wuu ku sugan yahay nafsu maa fii hada zaman weeye waxalla wixii xaaraam ahaa buu xalaalayn waxalla wixii xalaal ahaa buu xarimin wixii mafaasid ahaa buu ka dhigaaya islaax waxalla wixii islaax ahaana mafaasid buu ka dhigaaya dalaal mubiin ah wahaulaai kuwaas aan soo sheegnay dawaa'ifu qaybayaal weeye u yidhi wa axzaaban xisbiyaal weeye ayaga laftooda aan wada socon wa kullu xisbin bimaa ladayhim farixuun qolo walubana waxa iyagu ay wataan ayay wataan oo ku faraxsan yihiin kanu kanuu ka horjeedaa kanu kanuu ka horjeedaa kanu wixiisoo wataa kanu wixiisoo wataa iqtaracad way dhambalatay ama way abuuratay kullu firqatin firqa la arko oo minhum ka midho asmaan magacyaal bay linafsihim u samaystay linafsiha magaca bay qolo walba nafteedii u samaysatay oo ula baxday alfulaani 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 qoloba magaca bay la baxday fa minhum waxaa ka mida buu yidhi daa'ifatun kooxo ama jameecooyin ankarad inkiray atabaruka tabarugii bil anbiyaai wasaalixiina ambiyada iyo saalixiintii la tabarugo kuwa inkiray baa ka mid ah alaxyaai oo minhum iyo walamwaad sulaxadii noolayd iyo kuwii dhintay in kuwa inkiray tabarugoodaa ka mid ah wa manacad mancidayoo diiday atawasula tawasul bijaahihim ila allahi tacaala ilaahay loogu tawasulo ambiyada iyo sulaxada jaahoodii kuwa diiday iyo wamaa yushbihu dalika oo mimaa kiibay diideen waxa shabaha oo ay diideen sabata sugnaaday bitawaaturi tawaatur cani salasiya walkhalaf islaamkii kii horreeyey iyo kii dambeeyey culummadii horreysiya kuwii dambeeyey jumhuurtii horreysiya kuwii dambeeyey xamalatu sharcigii horreeyey iyo kuwii dambeeyeyba wax tawaatur uga sugnaaday oo tawasulkaa iyo tabarugaas ah ayay inkireen wa mimaa shaaca waxa fiday waxaa ka mida buu yidhi sheekhu oo wantashara faafay fii casrinaa zamankeenaan isdiraau lcilmiya waalculamaa cilmiga iyo culammadii oo la xaqiro culammadii iyo cilmigii oo la xaqirahay hadda waxaad arkaysaa niman afar iyo labaatanka saax ka hadlahay oo leh yaan inkiraynaa fulaaniyaan radinaynaa ashaaciraan radinaynaa madaahib baan radinaynaa suufiyaan radinaynaa
nimankaas waxay ridinayaan waa diinta islaam xamalatu sharcigii oo dhan markaa tiraahdo baadi bay ahaayeen gaalay ahaayeen waxay soo rareenna waa been baad leedahay soomaa waxa maanta inoo diinta dhammaanteedna waa waxay soo rareenayo ragga maanta la radiyo ee dadka lagu diro oo loo caayo waa dadkii shareecada islaamka naqli iyo tadwiin iyo tabyiin intaba ku sameeyey dadkii soo naqliyey qoray bayaaniyey tafaasiirtiisa iyo axaadiistiisa iyo fiqhigiisa iyo aaladiisa intaba sameeyey oo kaydka islaamka u yaalo diinta islaamka lagu ilaaliyey weeye asagii markii aad tidhaahdo wuxuu ahaa waxaan afkayagu anagu karin aad ku sheegto wixii uu soo rarana aad tidhaahdo waa been diinta islaamka ee maanta la haysto dhan waa been baa magaya arrintaadi kusoo baxa wax diin la yidhaahdaba ma jiraan ilaa ninkii soo raray ee kaydiyey ee soo naqliyey adiga kitub qoran samada lagaagama soo dejine markaad tidhaahdo wuxuu ahaa ashcari oo baadila wuxuu ahaa maaturidi baadila wuxuu ahaa madhabi baadila wuxuu ahaa suufi baadila waxa wax diinta islaamka oo dhan saleeyana ay iyaga yihiin diinta islaamka oo dhanna waa baadil weeye oraxdaadii marka waqtigaasaan hadda ku jirnaa dadkiina wixii noocaas ahaa ay weliba daba hordahayaan markaasuu yidhi eeg sheekhu wamimaa kii shaacau faafay oo wanta sharafiday waxaa ka mid a fii casrinaa zamankeenna isdiraa lcilmi cilmiga xaqiridiisii iyo walculamaai culamada xaqiridoodii ayaa ka mid a zamankan waxa faafay wa mutaabacatu lbidaci walhawa ahlulbidci iyo ahlulhawihii oo la raaco ilaa dadka maanta ayaa cilmigoodao dhan waa hawo wax naftiisu jeceshahay cidow uga dayanhaya male waxuu xaalaalaynhayo iyo waxuu xarimahayo waxa uu fadwoonhayo wuxuu dhan waa beenti hawadiisa weeye markaasuu maanta wixii sheegin beriba unkiri beri dambe u sheegin maalin labadii isku wax sheeganaysay mid waxaa waa ogolaan mid waa inkirin maxaa keenaya manhaj ma leh wax ka dhexeeyo sanada ma leh wax marjica ma leh waxaa u madhaba hawadooda hadda nin walba say ugu soo dhacdo u hadlahayaa markaas wax marjaca ilaa ma lahani mutaabacatu lbidaci walahwa ayaa ka mid ah oo yidhi wa istixsaanu lmunkar baa ka mid ah wixii la inkiray oo la jeclaysto munkarkii shareecadu inkirtay soo wax iridaada dhooban maahan maanta wax alla wixii diinta islaamku ay inkirtay oo dhan baa laga dhiga macruuf oo laga dhigay oo wanaag istixsaanu lmunkar waxa la inkiray oo la wanaagsado iyo wa in kaanu lmacruufi wixii macruufka ahaa oo sawaabka ahaa oo la inkiro ayaa waxa faafay ka mid a xata aftakara ilaa uu ku faantamo kasiirun in badan oo miman yadici lcilma dadka cilmiga sheegtaaho bimukhaalafati a'imati lhuda asxaabi lmadaahib alarbaca ilaa ay ku faantamaan dad badan oo maantay dadka cilmiga sheegta oo culummada sheegtaa inkirka iyo khilaafka ay khilaafsan yihiin madaahibtii afarta ahay jumhuurulislaam iyo wa ahlu sunna waljamaaca ahlu sunna waljamaaca oo min alashaacirati walmaaturidiya ilaa ahlu sunna waljamaaca waa iyaga intaa weeye ahlu sunna waljamaaca aduu wax kasta oo aad jeclaato ama wax kasta oo aad jeceshahay ama wax kasta ood ku fakerayso ma ahane tan baa ah shaahidkeeduna waxa weeye marjaca islaamka oo dhan axaadiista tafaasiirta axkaamta dhammaan dadkii salafkii iyo khalafkiiba markii ay xadaynayaan saasay ku xadeeyeen mubtadici waxaa la yidhaahdaa bay leeyihiin man khaalafa fi lcaqiidati maa kaana calayhi nnabiyu wasaxaaba wa imaamay ahlu sunna waljamaaca qofka caqiidada ku khilaafa wixii rasuulka uu ahaa saxaabadu ay ahaayeen ee ay tadwiinka ku sameeyeen labadii imaam oo abi xasan alashcari iyo abi mansuur maaturidi ay ku sameeyeen tadwiinka qofka caqiidada ku khilaafa kaasaa mubtadac la yidhaahda maaha wax shalay la dambalay khalafkii iyo salafkii iyo mutawasidiintii baa intuba saa kusoo xadeeyey kutubta fiqhiga iyo kuwa axaadiista iyo kuwa tafaasiirta dhammaantood markay arrimaha fasirahayaan saasay kuugu xadaynayaan markaasuu ku yidhi waxaa markaas asaabo yidhi xata aftakara ilaa ay ku faantamaan kasiiran oo miman yadaci lcilma bimakhaalifati a'imati lhuda hanuunka imaamyaalkiisii khilaafkeeda
أتحب المذاهب الأربعة هي أهل السنة والجماعة من الأشاعرة والماتريدية أي الكفار تمايا وهو حاد الله أركس وما فرأيت مركزا وحن رأيي بغير أن سقوط عامس في مثل هذه الحالة هذا أوكل العامسة غير جائز وحبنا ينصنع وأنه لا بد إن إلا قوى مارمان تاي من التنبيه برارجن على هذا الخبر الهائل خبر تنوين إن لا يسكن برارجيو إن يواجب تاي وأن يبرز إنه ظاهريو كل متدين وفكستو الدين بما لديه وح أكتسا لحل هذه المشاكل مشاكل كان دين في إسلام كورا لغو بعدين أيو والدين تبين تعددك لغات دين ديها أيو كنستيس تيسا قف ولبا إنه ظاهريا إنت أول ديسا أيا لازم كامل وأن يبدل إنه ليبو إنه لا بواجب كتاي ما في وسعي وح أول ديسا ومن النصيحة النصيحين لهؤلاء ضوائف لهؤلاء أول نصيحية الضوائف إيكوحا المنحرفة إيه اللي أحسمي كل هذي عن عادة السلف هذه الأمة وخلفها عن جادة مياه سلف كي أمدان إيا خلف كذي كل هذي إن مركز الله النصيحية إنه لازم تاي إيا وإغناعه من لازم تاي كوغان عنت هذا بكل ما يقتنع به المؤمن وفك مؤمن كهو الله وحيه وكوغان عهيه الدلائلة الحجة الوغان عيه الله تصف لكن أن منتسف إيقر سوريا ومؤمن منتسف كإيقر سوريا أن معاند كهي المتحرري عن العناد كحروبيو أن معاند كهي إيا وعن تعصفي بلاش أرض أما بين أرض أما ميل إلا أرض تعصف وعزمت وحان عزمي أنا أجمعين أن جمعيه كتابا كتاب يشمل أورورية أنواعا قيبة تعم أي تاب ريسو بواعدات الحاجات باهد أي تاب كتاب باهد تاب ريسو وأنواع بلان وفين هيا ووحان ذاتك هذا الوب ليه إنا شمل إنا جمعيه أي العزمي يبو يرشيخو وذلك شيالك حاجات أي تاب ريسو كالتبرك باكبلا تبرقي بسيد خلقي خلق يا سيد كولي النبي الله محمد لا تبرق صلى الله عليه وسلم إيه وبغيره لا تبرق سلي أوكل وي وعدات أي باهد تابان يسو وأن رمينا عن إماشان قعد أيه توصلك بجاه العديم جاه سيوينا هذا الله هو توصله إيه وبغوادك تالو ما أنت قياما وحو البعضان وحو حيل والبعض ماتو أساق الله هو سيستاقه أيه إلهي لو توصله أيه دوك تاي وبغيره مثلا بقى وهو توصله ومن الأنبياء أنبياء دي غير كاسو يوصى الأولياء أولياء دي يوصى الحين وقسمته كتاب كوانو قيمين بوير شيخ إلى مقاسد أربعة مقاسد أفر أيانو قيمين ومقدمة يا وخاتمة نوانو سمين مقدمة هره يا خاتمة دنبقو قبا قبا هي مقاسد أفر ساسانو قيمين هيا وعلاك دونتا المقصود الأول مقصد كوباد في التبرك بان واحد بوير التبرك بالرسول الله اللي تبرك صلى الله عليه وسلم يو بما له تعلق به تبرك عاص وحق تعلق دلائلهان تبيينهان مناسبهان اتدراد اهان يضرف ديريس وحق تعلق مقصد كوبات كاسان واحد تبرك الرسول كي وحق تعلق والمقصد الثاني مقصد كالبعض أفر ما سيدها للأو سمين بجريه في التبرك بأن واحد لن تبركي أما بركيستكي بالصالحين الله تبركه صالحين تي هي وما يتعلق بذلك وحكو التعلقة مقصد كثالث كاه في التبرك بأن واحد للدونا بقبور الصالحين هي الدلائش يدي ثبوت كذا كسو ناضي سلحة بقبوره هذا الله تبركه مقصد كأفراد في التواصل مع رواه اللعياء تواصل يو الاستغاثة استغاثة بالأنبياء والصالحين تواصل كأي استغاثة دا. أنبياء إيا صالحين تا. لا تولو تواصله أما لا استغاثة تو. أيان رواه الدوانا مقصد كأفراد سغنانتي سأو سغني هاي إيا قابك الله سمينكرو انتبه وسميته كتابك وان مقعابي إغناع المؤمنين
مؤمنين تكو قنعين تودي بتبرق السالحين اللغو قنعيه ولا يخفى ما قرصونه يرشيغه على يعني ما في تسنيف وحا خصوه تسنيفته إيقا ما قرصونه ومن الهيبة والصعوبة هذيك هي هيلو وتصريف مركي قفك قلها هيو هدا ينتهي بوشو كوي ما نيسا إيه وإنفتاح باب الانتقادات والاعتراض إنا يفر ما يسو أو أي إمانة يسو يقول إمانة يسو بوشي هي اعتراض فرمضان البابهد إنا يقول فمي وحيرو يرين شيخا لورين كري إمام الأسماعي إن الإنسان في سلامة تدكن نبقل يوغسوانيهين من ألسنة الناس تدك عرب يديسة ما لم يضع كتابا أو يقول شعرا دوسنا كتاب قولين قفكاسو أما شعر أو سلسمين وكذا بتقلها يا ضدك لكن مركز كتاب سنفته أما شعر سمي سواء القبوشين هل يرى هذا مسألة ده وحي اللي هذا أحكام السمع وحكستوه عاد سمي نيسو وحي اللي هذا هي مسألة ده تحقيق تدقيق ترقيق تنميق توفيق شنطة سن لي هذا اللي هذا إثبات المسألة بالدليل تحقيق حكم كأسك لمركز الدليل شرعي الرسمي صارته وتحقيق وإثباتها بالدليل الآخر ترقيق وحلى تدقيق مركز الدليل لما صارته حجة الله بعد إنه يوحى حجة السلسلة طاي حجة الله بعد صارته إنه وحى إلى التدقيق وهذه عرفت مركز الرقب أي مضى سيرة ضوضية لشيء فلان الفلانية دي التحقيقات بعمل له عرم من دي التدقيقات والعرمية تدقيق مركة اللي يرى على مركة وقال سيئت كيو وإثبات الدليل بالدليل الآخر ترقيق هي التنميق هي نوحة اللي يرى على الأراء معان أو عاد كتاب مسألة أسا ما يسامى كتاب كيو مراعاة علم المعاني والبديع أو عاد إلى السوي كو أسا نوحة اللي يرى الترقيق هي التنميق هي اللي يرى بدأوه الوحوية والسلامة عن اعتراض الشرعي توفيقه أوكي تصنيف هذا الغبين يلا إلى أن تصنيف هذا النقطة مت شرعه بشيو وشرعه كهرت ماذا وتوفيق إلهي أهل إيران سادة رادات برقي وهو ناكسن كتاب كسمرك عزميان هنا القرآن انت يا أماكنت وهو ناكسن تقان سيدة مارك تي حرمين كوكلة سيدة مارك تي ميلها مقدساتك سيدة مارك تي رقي وهو وينو أهو الله يسول حدا أعيم ماذا حتى قبوره هو كلا وأي وقتي كسو ما صوخ الويان وملها ووناكسان من كتاب وناكسان كسو الدعيستان إن إلهي وافكية صوابك مركة تبعني وذلك كتاب البوح وكورانا يا شيخ لها مركة عن إنسان نفايي تعبد أنتقي إنتاسا نتوقي إنتاسا محكوة ردينا أنتقي قبل رسولك أنتقي إنشا مبروك جاها أنتقي إنتاسا مركة تبعني عن تسليف تبلاوي بيقول لي إن إلهي وافكية سيدة صوابك وحي كبقه وحرسمية مركة والسلامة من اعتراض الشرعي توفيق بالله إلهي هنا يوحاق النقضاء وحكمنا بدقلا هنا شرعه بشن وتوفيق إلهي ساسوي مركة وكاسوه كله إياهي إن الإنسان في سلامة من ألسنة الناس ما لم يضع كتابا هدوسا ديك أو يقول شعرا أما شعرا أو سكو قولي وحول لي من على وكله يستدل على المرء وحلو دليش على عقل المرء وفك عقل جيسا بعد موته وحلو دليشن بتسنيفه او بشعره او برسالته نقول انت كبعد علم جيسي وين الكيسة هي عقل جيسي وين الكيسة وحيه او قري ايا لو دليش هذا امام البغداد بحجري خديب البغداد بحجري من صنف قفك تسنيفه تسنيف سمية فقد جعل وحيه لي عقله على طبق يعدد علي ما بكش او دمبا كسوه التوغري تسنيف تهديه قفل بيان انه توديبه بشينا يا سوما صار بحوفة كيلي ساسح ماهي كان محل ساس فيه وكذا ساسه جعل علمه إيه وعلمه وحو خلق عيا موفك مركو تسنيف سمية عرضة كبرنو كبرنو أما مين لتوكتو مين لتوكتو لأسنة تطعي عينا وغنق عيا تتكا وحب الشيخ أما وحب درة عرف كورة أياد وحب وسميسي وحب سكغنقتي إشي توغن هي dadka wax bushiya meeshii tooganayeen wa garaban boo wuxuu uga dhiga hayaa gaashaan ama meel la toogto la aqlaamil baaxisina dadka wax baaxsiya qalinkooda mid walba wixii aad qorto wax ku dhigaayo leeyahay hadalkaas saama toosna taas uu bushuu yahay taas uu ixtiraad u leeyahay waxa hadafan kabdhow
لسهامهم الليباب كودا ميلا يتوقتان كما قيل سيدي لوجري من ألف خوفك تصنيف خوفك تأليف سميجي أستو دي فوا الله وقارسا أما هو اللي توقع فإن صاحبه كل فن بجي فن العاشق خوفكي سميجي ينظل وحو دافع عن فنه ودافع عيا ويراعي منامه منام كي سوي العالم هذا نحو التصنيف هذا صغير كاسم بعد نلعب كيس إلى أن يشوف دافع إذا سمان ويدفع ودافعين أما يرتكبه قف كي مثلا بسمعية ما يخالف قوانينه فني عاس قوانين تيسا وحي خلاف سن قف كي سمعية فالفقيه فقيه يرى وحو أركايا أنه أسو المتكلم الوحيد قف كتلية باللسان شريعة كوان الله يينو ياي أيو رأيين هيا إيو أحكامي أحكام تيدا فيحاكمه وحو حكم من ذاك قفكي كل هذا عن سبيلها ولا جاي قاضي ويه فاسد ويه قفكي شريعة كل هذا لا صيغة نقول هي متكلم شريعة قفكي فقيهها والمحدث المحدث كل يلوم وحو ضيال أو هاي دارتين على من يلي يميل قفكي إيشا عن صناعة علم الحديث علم الحديث ك صناعة حديث أما نام كي قفكي كل هذا نكي محدث ك كاس ولا دراية دراية تانية والرواية قفكي كل هذا وأهل العربية عربية أهل كيدي ومن علماء النحوية وصرفي يراقبون وحي الآلين الحركات حركاتك والسكنات سكناتك يوي الآلين هيا وموازين الكلمات بي الآلين كلمة ميزان كيدي يوى اشتقاقها ماشي لغا صورنا بالي صرفي أهان وهم أيو من أشد الناس محاسبة تدك تدك وقدر مبشر وعددك أهل العربية بالي هذا وأقلوا بهيبة وحكيه بيسنا يقا ويا الله ورمحو كهل بول حتى شيخ وينا عرب كيسي خضا يا المركب كواركو ايو كل بودي وهم ايو اهل التعمق والتدقيق تعمق قد كيس قاد كي يوح وايو يتدقيق فلا يسامحون وحا ليري نقيرا ولا قدميرا وحير ومن الغلد وحا لحنا كما تقاليا كالمدير وحا ليري لدى شيخ يسي كو غرسده كالمد وحو يري شيخ نحيد تاسو عراوانتا هل كواتكو اخرات ما تكتري طيب هو حلو نحو له شيخ يبو قرصدي ايام تشيخ يبو نستوى مياه اسو حقو حبك كرانهم لفظي عربية دينا ويلا شنية ما لا ايام تشيخ يبو نستوى مياه غريا سوى وكجري ايام تشيخ لصوى مياه عرابا تاي ليش عم عرابا دي مكسي وكجري برقا واكو وقود ربا اللي جرى لو تحلو تحمقا حيقا دا اما البيهاق يبقى وقو اللي ياهي مراشيه مراقبي شافعي وقو صورة رأيها سنة كاسة وحرمالك صورة رأي بن يحيى إمام الشافعي نويري أصحاب العربية عربية أما نحوها تتكيسه وجن الإنسي تتك جن الإنسي وي يبصرون وحي أركان ما الله يبصر غيرهم وحان تتك كلا أركين يعني يمسك بأغانا يعني بلا تكي والبيانيون علم البيان كعلم ديس يتأملون أيقنا وحي إلى آلين أو يتأمل أيان الكرامة من جانب الفصاحة وحسن التركيب والتناسب بعده لبعده فصاحة هي تركيبك سيدا الله يسكسها جملوينك هي سيدا مناسبة ودكتور يو بيانكو وحاسو مثلا بيو إلالية صماهن ومن جانب الحقيقة والمجاز حقيقة هي مجازك ومركي هذا اللي ايقا هي حقي استعارة هي وحي هي أي إلالين والمحسنات البديعية مستحسنات كبديع مثلا علم البديع هي الغوية إلالين هي أي إلالين وهكذا ساسا أهل كل فن فن لا أركد تكيسي ومن الفنون أيهو إلالين غلب فن يدي إلالين فمن يناقش قفك لا مناقش هذا أصحاب الفنون كلها مرك فنون تان هذا السوشيال من قفك مركز كل مناقش هذا فلا بد أن يعاني ويحمل الكل دب يو الأب الصغير يحمل الأب الصغير وليس وين إنه قادها يو ولا أبد فرون تان أدنى بامد بغيب تدين لو إلى يرفت الله وإني معترف بيرشيخ مد قران هيانا بأني أنا ولست إن أنا هين من فرسالي هذا الميدان قوبتاس أما قران قرتاس إدي كقايب قادن كري لهيد إن أنا هين بان عدين هيانا أدني ورساس يسكو حقرين ولا من أرباب الفصاحة والبيان فصاحة يا بيانك يا عدين تاسنا دات كيدي إن أنا نحين أيان عدين هيا هو ما حي
لغلة معرفتي أقولك إذا يران تيرا يو فتوري همتي همة إذا تمنان تيرا أما دعصنان تيرا وضعف فضنتي فهمة إذا ضعف لماذا إذا درادت أيانا من أرباب الفصاحة والبيان والنقنين هذا افهم هذا ولم يكن ولما ما أهم بجري عندي عكتينا من التسهيلات وحيالي إيه سهل لها ما عكتينا ما أهم اما ولو يكون معهن عندي اكتيدا من التسهيلات ما كنت معهن يشجعني يقول لي رجليا على اقتحام هذه العقبات عقبات كان اما وحيابها انا ادعك ان عن دي حقبه او دي حجعه كتبتي يقول لي رجلين لهينا اكتيدا معهن يو سعودي شواهق العاليات بورها بعدير ان عن كرو بل احدى غني وحايتيني من كل جانب العرائق والعوائق ومن الشوائق والأمراض والمصائب العامة بل إسكب الداعي إن أنت سيلان هايستي وحادين عوال بابا إيقا سوق علي أو إيقا هريري شوائق المرض مسيبوين عامة كالفوضى وسيدة دي وقت يان دبا كتابك شخص فنصني فجو وحوال بود لباتاو جنين كالفوضى فوضى هي علاضة هي بلايدة وعدم الأمنية والاستقرار أمن إيوه استقرار لأنتي نبتقليها لأنتي ومن قلة الكتب والمراجع أنا قلت هايسن كتب بلان هي مراجع بل ولم يكن معهم بجر عندي أكتيرا كتاب واحد نوع ألف لألفي في التبرك بالصالحين اللو ألفي مبعان هايوجري وعدا كسوهري كتابا وصغير الحجم حجم جيس جدا آدو ويريعي يسمى لكم مقعابا تبرك الصحابة بآثار رسول الله صلى الله عليه وسلم هل كان كتابا هيا لكن حملني على ذلك إن أنت سنيف تاسمهيو وحي وحن باري حب الدفاعي تعاي الشيء عن تأله إن أن دافعه عن حما شريعة المظهر شريعة مظهرة إلهي ظهري إلى علم كذا إن أن مثلا بسمهيو تعاي الشيء عن تأله إباي وحن باري إيه ودري المفاسد المنتشرة مفاسد دان فافتي ردين تيدا ربطانك عن رمامة عيلك عن الله ويغناع المنهمكين عند الله ويالك إنا كوغن عيو الذين عند الله ويالك منهمك قفك ماش اسكاقاد عالي هذا قد يبور يقضح ياسو نوك الابيين كواس اسكاقاد عاية الذين كواسو يحسبون ملايين هيا انما يغو يحسنون سنعا إني وحاجين هيا ملايين هيا لكن وحبها جيني وحوال الببين هيا كواس إن أن كان إيو تردد أيام أسر نفاه يابوين مع أنهم أيوه أي مودة هيان الذين كويبوين يحسبون ملايين هي أنهم أيوه يحسنون إني سنعا إني وحقاجين هيان ملايين هي مع أنهم أيوه في بحر الضلال باذيذة بديرة خادعون هو كل حد عيهين وفي وديد تيه وديد تجي وريرك أما تجي حبوغا يهيمون كوا كل حوارا أيهين كل حواريرسن بعديدا يتجي وريرك معنا بعديدا دينتي أيقوا هلك هكذا سكان أيه هدنا ما يبغى يعنينا وحسمين أيه مع أنهم بويري في بحر البرالي بعيدا تعدي خادعون كوا كل حد أيهين وفي وادي تيه وريرك أما بعديدا أما حبوغا يديوغا تجي سي يهيمون اي كل حوالي رسيهين وفي عبادينهم بعد جالكو دي يعمه كأنهم وواياقو عن قيامهم استاقو دي امام ربهم اي استاقا هايين غالفلون وواياقو هالمانسان دي انه وشاقنا يا ما بقى اران كرتنا ننكانو الهي انو قيامه هو استاقو الله حسابو يو امي حقيقا واسات ننوح بين اوحانا هنا شاقين اقنيني بين طاي ما اللي اران كرا الهي بقى انو حسابا يو امي سيه تسويان كأنهم وايوا عن قيامهم أمام ربهم أي ساعية غافلون وابايوا هالمانسا فعصاهم أن يفع الله إلهي وحو مثلا بحقيقة كوياهي أما فعصا وحو مدن ياهي أن يفع الله إلهي إنو كافعو به بهذا الكتاب أقواما إنو كافعو إلهي تزدادو مركز أي كررسلان به بهذا التصنيف أما بهذا التأليف إيمانا يويد مئانا إيمان
هي حسن إني مثل بكو زيادة سدان ويهدي بها آخرين إلى أي خلاك لين وكهنون يلا حقيقة كوية فيقتنعون به أي كوكان عانو كوي أول واحد بينتا الله شاقي مركي أركان شيء والبحجة دي سي هي حقيقة دي سي إني مركز كهنونان ويرجعون أي نقضان إلى صوابية وسداد صوابك هي سدادك أي النقضان وقد بدلت جهدي بان ديبي في جمع كتب عديدة كتب فرابلان اسكو كينيسون فالتقدوا وحان قرب صدي منها كتب تات ما وجدوا وحيان كيري في بدونها عروش هذا ومن دولارين جوهرة غالية ومسائل جوهر لغوش باي جوهر غالية يعني كقرب صدي يو النفائس ولاقياله سامية أو سريسة وقت نصحان وغار صدي كل شاردة مثل كستوء فوقاتي يعني وغار صدي ومسائل كستوء قرب صدي وقيدت وحان قيدي كل نادرة متكت نادرة نادرة يعني قيدي او حري معنا وان قري او وان كتابي ودمت وحان دايمي على ذلك وغارسقات ايو قرشادة جوهرتا سنين عديدة سنوين ترسن ايان ارنتاس دايمي فكشفت وحان فايدنتي اللي عنيها ولله الحمد مقدرات الادلة ادلة تادي قرصوني هي تادي ظاهر كهيد مقدمة الدلة دي القادعة يعني لقد بها الليمن أي مكاس إيا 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 والبراهين السادعة حجوين كي إفها إيا سيدا هلاعة أوكالة أو إفها إيا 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 والحجج الدامقة حجدي مسكحين إيسي ومرح الجمين إيسي مزاعمة كل من يقصد إلى تحريف الملة وتضييع الأمة مسكحة متك الدونها يا أمد إنو بعدي إيوه حجدي مسكح الجمينيسي كاس شيغان دونهايا انو بعدي يوم مدى حجوي كاس اي ظاهري وارجو وحن رجين ممن ارى فيه الخضع خضع قفك كاركا يا والخلالة السفع يا وسدر الزرق انو ضعفه استره ووحي واركو كتابك كاركو هو استره ايان مثلا بكر رجين يا بيري واصلاح ذلك بعد تثبتي والتأمل بكو لكن صغي هيسكلب بودي ود اوغاتيني waxaa soo qadayeen ka bacdi aad islaaxiso waad lubu waxan waydiisan ama ka dalbahaya min allah ilahi allahi dhil fadl alazim ya wal ihsan alamin fadiga way ya ihsaanka caamka allahi laha an yamuna inu manaysto alayya korkayga bil qabuli aqbal kitabka uu aqbalo an yan madbagay wa an yan qadani inu ugu koriyo kitabkan bihdihada tasnif yawman malin tuharu fihi alaqul ما لنت أي عقليالك وريرين أو قفنا وحقرانينين أو يوالد كل عيسون إلهي كتاب كان وكريانا إلهي بان كده جاني التصنيف تاين وكريو أو وتشيب في الولدان أرونها يري ريسان هيانا ما لنت قيام دا وتحدو الهموم والكروب كربضة يهمه أي دادك كوبانا هيان ما لنت إلهي وكريو يعني إلهي ويديسا وتهتشو به القلوب قلبي أو دهش وكرس قلوبته بجاه من بان إلهي كويديسان يا جاهيسي تفزع إليه الخرائق خرائق ممتك أي أرقق حيثو أي عيثو عند الشدائد والخضوب لبعا طبع يشد ممتك اجتماع ممتك خرائق أي آذيسو والنبي الله محمد كجاهيس يعني لا يكون ديسان هجاي وعلى الله إلهي الليه الكريم أكلي يبا اعتمادي عسك شديدتا عدك وان عسكنا يو وان تصنيفتا لا عسكنا يا مجلو وإليه عسك كلي يومبان وفوضوا بندقة هيا أمري أمر شيئا إلهي أوكليانو بندقين وبه بالله أمبي ثقتي كالسوني دي طاي وهو معبود الحق حسبي كاسي قوي والنعم الوكيل من لترسارتنا صيغ النعمال ولا حول ولا قوة إلا بالله العزيز الحكيم والحمد لله رب العالمين.